إبراز وبالخليفة باراز الأرض كمل أجمعين يا لطيفا لم يزل أطوبنا فيما نزل إنك لطيف لم تزل أطوبنا والمسلمين وبالسجاع عمدتي غوثي غياثي عدتي ومنقذي من شدة البار كهف القاصدين يا لطيفا لم يزل أطوبنا فيما نزل إنك لطيف لم تزل أطوبنا والمسلمين وبالوجه والجمال وبالصفي والكمال ومن لهم به اتصال من آل حضرة أجمعين يا لطيفا لم يزل أطوبنا فيما نزل إنك لطيف لم تزل أطوبنا والمسلمين من شيخنا الحلاحي لمن حل في جلاجل عمر غياث الآمل البار رب الكاملين يا لطيفا لم يزل أطوبنا فيما نزل إنك لطيف لم تزل أطوبنا والمسلمين والعيدروس الذاكر في كل حال شاكر ومستقيم صابر حوي خصال المهتدين يا لطيفا لم يزل أطوبنا فيما نزل إنك لطيف لم تزل أطوبنا والمسلمين قدس بيت المشتهر القطب سيدنا عمر ثم الصفي بار الدور القطب الدعاة الناصحين يا لطيفا لم يزل أطوبنا فيما نزل إنك لطيف لم تزل أطوبنا والمسلمين بالسر حامد بن عمر وابن الحسن ذاك الأبر ومن إذا يدعى حضر لمن يناديه يعين يا لطيفا لم يزل أطوبنا فيما نزل إنك لطيف لم تزل أطوبنا والمسلمين وبالولي بجل هب النور لأهل الله بل عزل بجاه كل شر وهب لنا حسن اليقين يا لطيفا لم يزل أطوبنا فيما نزل إنك لطيف لم تزل أطوبنا والمسلمين لمن بهذا الأرض حل الشيخ سيدنا الأجل يسر لنا كل الأمل وأطوبنا والمسلمين يا لطيفا لم يزل أطوبنا فيما نزل إنك لطيف لم تزل أطوبنا والمسلمين بسر شيخ الجبري عجل لنا باليسر والفتح ثم النصر آمين رب العالمين يا لطيفا لم يزل أطوبنا فيما نزل إنك لطيف لم تزل أطوبنا والمسلمين وعذرة البر الكرام وخص سيدنا الإمام عبد الله العالي المقام وأهل المخرج أجمعين يا لطيفا لم يزل أطوبنا فيما نزل إنك لطيف لم تزل أطوبنا والمسلمين وكل من في قدرنا من كل بر موسنا وسائر أسلاف لنا نسل الحسن مع الحسين يا لطيفا لم يزل أطوبنا فيما نزل إنك لطيف لم تزل أطوبنا والمسلمين وبالعمودي الإمام وأولاد الغر الكرام مما حوى ذاك المكان من كل كتب مكين يا لطيفا لم يزل أطوبنا فيما نزل إنك لطيف لم تزل أطوبنا والمسلمين حضرة
واكشف كربنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. أسرار البتول اطلب بنا بحق الحسنين كلنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. خير العبدين اغفر لنا بحق الباقر أتمم نورنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. صالح يجمع شملنا بحق الكاظم ارحم قدرنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. بأنوار النورين اهدنا بمعروف الجمال جمل لنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. الباري عيسى فاشفنا وابني أحمد سهل صعبنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. بأوصابه وبين النجنا بعلوي فكمل سعدنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. بألطاف الجمال اسمع لنا بالعلوي وعلي ذخرنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. ومن الجرب مرباطا كذا علوي وعلي أصلنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. وبآية الفقيه غوضنا غوضنا حيا لنا حيا لنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. وبني علوي وعلي وشهاب الدين لكل حين. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. وبعبد الله يا بعلوي وعلي سنوه الغوث يكفينا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. وجمال الدين وشيخ الدين غوثنا السكان لكل عنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. السكران والمختار واخوان الباقي عجل نصرنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. العيدروز القطب والفخر نعم الغوث فارفع شرنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. علي وابني وشهاب الدين تمم قصدنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. الفخر والغوث الذي حل في عينات فازل خصمنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. الحامد والمختار ثم الحسين عليك عيدانا وابقنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. والفقيه الحبري والشيخ الذي حل في مكة سهل صعبنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. وجمال الدين جدي وابنه العيدروز حبر فانصر جندنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. الشيخ وإمام والدي قدوة الدين ومصباح الدنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. ربنا فانفع بهم يا ربنا واكفنا كل مهم وعنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. ربنا عجل بهم مطلوبنا واكشف الحال الذي حل بنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. سيدي إني بكم جار لكم ما أخاف قد دائما أولا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. أكرم الناس فمن ذا مثلكم يا أعز الناس يا كنز الغنى. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. أنتم الأقطاب والأوتاد يا خير من حاز المثاني والثنى. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. وإلى من غيركم يا سادتي التاجي إن حان رب حولنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. ليس لي من
كل شر وعدو يا ربنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. وصلاة وسلاما دائما يتغشاه بها كل عنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. وعلى آل وأصحاب ومن بعدهم ما لاح برق أو سنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا.
ويرثها عبادي الصالحون إن في هذا لبلاغا لقوم عابدين وما أرسلناك إلا رحمة للعالمين قل إنما يوحى إلي أنما إلهكم إله واحد فهل أنتم مسلمون فإن تولوا فقل آذنتكم على سواء وإن أدري قريب أم بعيد ما توعدون إنه يعلم الجهر من القول ويعلم ما تكتمون وإن أدري لعله فتنة لكم ومتاع إلى حين قال رب احكم بالحق وربنا الرحمن المستعان على ما تصفون صدق الله العظيم. يا أرحم الراحمين اطب بنا في قضاء يا أرحم الراحمين اطب بنا في قضاء وعافنا يا إلهي من نوازل البلاء الراحمين اكتب بنا في قضاء وهب لنا الخير كل ودنا بهدى الراحمين اكتب بنا في قضاء ونستعينك ونستغنيك أمن سواك الراحمين اكتب بنا في قضاء صاحب الفضل والإحسان نرجو عطاك الراحمين اكتب بنا في قضاء كل المطالب كلها في رضاك الراحمين اكتب بنا في قضاء إياك نعبد ونشهد مشهدنا نراك الراحمين اكتب بنا في قضاء أشهد أنك ترانا نور عين اصطفاك الراحمين اكتب بنا في قضاء شواهد مشاهد من يوالي ولا الراحمين اكتب بنا في قضاء من على سنة الهدي يراعي رعاك الراحمين اكتب بنا في قضاء من قرأ للقرآن أو عبي حكي نباك الراحمين اكتب بنا في قضاء منك إليك تحقق أن هذا حكاك الراحمين اكتب بنا في قضاء صار قلبه وقلبهم تلا من صفاك الراحمين اكتب بنا في قضاء بالفهم والعلم والتعظيم يلهث سناك الراحمين اكتب بنا في قضاء هذا لمن كان عنده منك وافر هناك الراحمين اكتب بنا في قضاء سابق العلم جاءت لاحقا من مضاك الراحمين اكتب بنا في قضاء أدركت العناية حيث جئت وجاء الراحمين اكتب بنا في قضاء يفهم لبي موجبك صار سمعه دعاك الراحمين اكتب بنا في قضاء منك إليك وخيم حتى ساح فناك الراحمين اكتب بنا في قضاء الهنا والمنى والبذل جئت وجاء الراحمين اكتب بنا في قضاء يا ربي هب لي في رجاء من رجاء الراحمين اكتب بنا في قضاء دعائي وقربني مع من دعاك الراحمين اكتب بنا في قضاء أنت حسبي وعوني فاشفيني بشفاك الراحمين اكتب بنا في قضاء قلبي وقالبي والبسني لباس اتقياك الراحمين اكتب بنا في قضاء وقل بروحي بذكرك واحميني بحماك الراحمين اكتب بنا في قضاء حببك لي وحبب لي محبة لقاك الراحمين اكتب بنا في قضاء استغفر الله غفرانك لمن قد عصاك الراحمين اكتب بنا في قضاء يقيني وثبتني ثبات أولياء
المذنبات يا أرحم الراحمين اكتب بنا في قضاء على النبي المصطفى المحمود خاتم الانبياء يا أرحم الراحمين اكتب بنا في قضاء حياة الذي يحيا به من حياة يا أرحم الراحمين اكتب بنا في قضاء الآل والصحب والحقنا في حزب اسفياء يا أرحم الراحمين اكتب بنا في قضاء أمان الخائفين نجنا مما نخاف يا أمان الخائفين نجنا مما نخاف يا ولي الصالحين كن موالنا وكاف يا أمان الخائفين نجنا مما نخاف يا جالس الذاكرين اهدنا سبل العفاف يا أمان الخائفين نجنا مما نخاف يا موجب السائلين ربنا واغفر وعاف يا أمان الخائفين نجنا مما نخاف نستعينك يا معين شفاء عسى شفاء يا أمان الخائفين نجنا مما نخاف قبلنا فتحا مبين جاء بالنصر مواف يا أمان الخائفين نجنا مما نخاف واكفي شر المؤذين كفهم عنا كفاف يا أمان الخائفين نجنا مما نخاف والعتاد الظالمين هدهم حتى التلام يا أمان الخائفين نجنا مما نخاف شرهم فيهم مبين منهم فيهم مضاف يا أمان الخائفين نجنا مما نخاف خاسرين مدبرين ذهبوا بالانصراف يا أمان الخائفين نجنا مما نخاف مرتدين هالكين في شفا جرف الحياة يا أمان الخائفين نجنا مما نخاف والطغاة الباغين اكفهم يا خير كاف يا أمان الخائفين نجنا مما نخاف حسبنا الله المعين هو لا غنى يا أمان الخائفين نجنا مما نخاف وكفى المتوكلين كل شر من مخاف يا أمان الخائفين نجنا مما نخاف هو رب العالمين وإليه الانعطاف يا أمان الخائفين نجنا مما نخاف كفونا الحسن الحصين من سواه ما نخاف يا أمان الخائفين نجنا مما نخاف وصلاة كل حين وسلام الله يا أمان الخائفين نجنا مما نخاف نبلغ الهادي الأمين ولأصحاب العفاف يا أمان الخائفين نجنا مما نخاف ختمها للمسلمين المساكين الضعاف يا أمان الخائفين نجنا مما نخاف ورد الله المتين هو بهم أرحم وراف يا أمان الخائفين نجنا مما نخاف يا تواب تب علينا وارحمنا وانظر إلينا يا تواب تب علينا وارحمنا وانظر إلينا يا تواب تب علينا سامعنا بما جنينا يا تواب تب علينا سامعنا بما جنينا يا تواب تب علينا اغفر لنا ولوالدينا يا تواب تب علينا اغفر لنا ولوالدينا يا الله بتوبة توبة مغفرة والجمال الدنيا وآخرة توبة توبة مغفرة وجمال الدنيا وآخرة يا الله بتوبة والقبول وعيسان يا الله بتوبة قبل درج الأكفان يا الله بتوبة قبل درج الأكفان يا الله رضا يا الله رضا والعفو عما قد مضى يا الله رضا يا الله رضا يا الله بتوبة والقبول استغفر الله استغفر الله ونتوب إلى الله رب البرايا استغفر الله
فليأتي لنا بالغفران. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران. لهذا الإنسان عبد سوء خزيان من ذنوب وعلان خائف إن الغضبان. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران. ربنا نستعفيك ربنا نستكفيك ولنا ظن فيك يا رجاء الإيمان. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران. لا تخيب رجيك بابك لاجي لم يزل في التاجي لا إله يا حنان. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران. بعظيم الأسماء والصفات الحسنى والملائك جمّا وبجاه القرآن. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران. بالنبي الأمي وخديجة أمي والبتول الختمي سيدات النسوان. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران. نبينا الجم من أبينا آدم وبنوح الأقدام وخليل الرحمن. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران. النبي ابن مريم وبهود الأكرم وبهارون العام والنبي ابن عمران. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران. الأصحاب وبجاه الأقطاب والولي الأواب شيخنا باسودان. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران. مشايخ الإسلام علي علم وكم والوليد بن بسطام والوليد بن جيلان. لا
من شوم ظلمي وإفكي وسوء فعلي وتركي وشوات الجيل والقال يا عليم السر منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا الدنيا ذميمة كل خير عقيمة فيها البلايا مقيمة وحشوها فبت والرال يا عليم السر منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا على نفس الغوية عن السبيل السوية روج عليا وبشرها الجهر والمال يا عليم السر منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا قد غلبتني وفي الأمان سبتني وفي الحظوظ كبتني وقيدتني بالأكبال يا عليم السر منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا وعدتك ربي على مداوة قلبي وحل عقدة كربي فانظر إلى الغم ينجال يا عليم السر منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا خير كافي احلل علينا العوافي فليس شيئا مخافي عليك تفسير واجمال يا عليم السر منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا لا إله إلا الله لا إله إلا الله بعبدك ببابك لا إله إلا الله عظيم عذابك لا إله إلا الله مستجيل التوابك لا إله إلا الله رحمتك الله لا إله إلا الله وجدتك بعذرك لا إله إلا الله بانكساري وفقرك لا إله إلا الله بيسرك عسرك لا إله إلا الله بلحظة جودك والإفضال لا إله إلا الله ومن عليه بتوبة لا إله إلا الله تنزيله من كل حوبة لا إله إلا الله واعصمهم من شر أوبة لا إله إلا الله بكل ما عنه كالحال لا إله إلا الله أنت مولى الموالي لا إله إلا الله المنفرد بالكمال لا إله إلا الله بالعلا والتعالي لا إله إلا الله علوت عن ضرب الأمثال لا إله إلا الله جودك وفضلك وبرك لا إله إلا الله جاوب بشرك وقهرك لا إله إلا الله جاوب ذكرك وشكرك لا إله إلا الله لازم وحمدك والإجلال لا
يهل الجدود وليقيم الحدود بنا ويكفي الحسود ويرفع الظالمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين فرج على المسلمين يزيل للمنكرات يقيم للصلوات يأمر بالصالحات محب للصالحين يا أرحم الراحمين
إيمانك خالف أمر الله وشارع الحق وعسالنا النصر بجاه عجل يموت نوب الله حق الكون الحق باليوم ما جرى منهم يغفر بجاه الله وشارع الحق وعسالنا النصر بجاه عجل يموت نوب الله طائر قلبه طائر ولا له ناصر إلا عباد الله وشارع الحق وعسالنا النصر بجاه عجل يموت نوب الله سادتي غارة في حال بدارة وبالك بالمارة الله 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 وشارع الحق وعسالنا النصر بجاه عجل يموت نوب الله وعي قومه وكل ذي يومه كل مدى نومه يجيب بعون الله وشارع الحق وعسالنا النصر بجاه عجل يموت نوب الله فما في دور الأصوات في الحال يا أحبابي فإنكم بالله وشارع الحق وعسالنا النصر بجاه عجل يموت نوب الله لنا نصر بالسيف والقدرة وكل ما نكره حوش شيء الله وشارع الحق وعسالنا النصر بجاه عجل يموت نوب الله هيا بكم هيا للدين والدنيا هيا بكم هيا هيا بنصر الله وشارع الحق وعسالنا النصر بجاه عجل يموت نوب الله ثم جبرائيل ظلوا ميكائيل فإنه كبكي في الوقت جاء الله وشارع الحق وعسالنا النصر بجاه عجل يموت نوب الله والمصطفى الطاهر والمرتضى الناصر وابناه والباقي وكله حزب الله وشارع الحق وعسالنا النصر بجاه عجل يموت نوب الله بهم حسبي وصفة الرب في الفضل والقرب وكل شيء لله وشارع الحق وعسالنا النصر بجاه عجل يموت نوب الله صلي وسلم دوب على النبي المحبوب به يحصل المطلوب اجمع بفضل الله وشارع الحق وعسالنا النصر بجاه عجل يموت نوب الله يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة لو كون سالمة ولا القلوب العالمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة همة عازمة بصدق نية جازمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة إليها المنتهى قد كان أرباب النور يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة بها يا الله بها دعوة عجيبة تامة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة ربنا يا ربنا ارزق بنا واغفر لنا يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة عندنا عبانا يوم الطامة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة وعاد عن قريب كل له منه نصيب يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة كان داني لو نسيب وهو مصيبة عامة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة وإذا مت أتوك وغسلوك وكفنوك يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة ضيعوك وألحدك وصرت جيب خامة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة ربي كن لي يا معين إذا رجع عذب الجبين يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة بالله باليقين قبل نوم اللائمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة إنما هي للمدر وإنما هي للممات يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة
الله صلى الله عليه واله وصحبه وسلم وسائر الانبياء والمرسلين والاهل والصحابه اجمعين والتابعين لهم باحسان الى يوم الدين وسائر عباد الله الصالحين ان الله يعلي درجاتهم في الجنه ويؤمننا بحمايتهم ويمدنا بمددهم ويدخلنا بشفاعتهم وينفعنا ببركتهم ويرزقنا محبتهم والتخلق باخلاقهم ويحشرنا بزمرتهم في عافيه. الفاتحه. الفاتحة إلى سيدنا المهاجر الله أحمد بن عيسى وسيدنا علي بن عبد الخالق حسن وسيدنا الفقيه مقدم محمد بن علي بعلوي وسيدنا علوي بن الفقيه وإخوانه وسيدنا علوي بن الفقيه وابنه أحمد وسادتنا علي وعلوي بن أبناء الفقيه وعلي وعبد الله بن علوي بن الفقيه وسيدنا محمد مولى الدين والشيخ عبد الرحمن السقاف وأولاده والشيخ أبي بكر الزفران والشيخ عمر بن الحضار وإخوانهما والشيخ عبد الله العيدروس وأولاده خصوصا سيدنا أبي بكر العدني وإخوانه والشيخ علي بن أبي بكر بن عبد الرحمن بن علي وابنه أحمد وشهاب الدين وابنه أحمد وشهاب الدين والشيخين محمد جمال الليل ومحمد مولى عيدين وسيدنا أبو بكر بن عبد الله باشميلة وسيدنا محمد بن عبد الله والشيخ أبو بكر بن سالم وسيدنا عمر العباس والحبيب عبد الله الحداد والحبيب عمر البار والحبيب عبد الرحمن بن عبد الله والبقي والحبيب حامد بن عمر وسيدنا الحبيب عبد الله بن حسين بن طاهر وسيدنا الحبيب طاهر بن طاهر وسيدنا الحبيب عبد الله بن عمر بن يحيى وسيدنا احمد بن محمد المختار وسيدنا ابي بكر بن عبد الله العطاس وسيدنا علي بن محمد الحبشي والحبيب عبد الله بن شيخ العيدروس والحبيب احمد بن العيدروس والحبيب عبد الرحمن المشهور وابنه علي وابنه عبد الله بن علي المشهور والحبيب سالم بن حبيب والحبيب عبد الله بن عمر الشاطري والحبيب عبد العلوي بن عبد الله بن شهاب الدين وابنه محمد بن علوي وجميع ساداتنا العلوي والشيخ سعيد العمودي والشيخ سالم بن فضل والشيخ علي بن محمد الخطيب والشيخ سعد بن علي بن الحج والشيخ عبد الله بن احمد باسودان ومشايخ الحضراء الجميع ووالدينا ووالدي الحاضرين واولادنا واهلنا ومشايخنا ومعلمينا وكاتب الحضراء والدي وجميع المسلمين الله يعلي درجاتهم في الجنه ويغفر لهم ويرحمهم ويسكنهم الجنه. الفاتحه. الفاتحة لأصحاب القضاء والبخور والكرامة ومن جاء منه خير ووصلنا بخير ومن كان سببا لهذا الجمع العظيم والقراء والمستمعين ووالديهم وذوي الحقوق علينا وعليهم وإلى أرواح الآباء والأمهات والأجداد والجدات والأخوال والخالات والأعمام والعمات والإخوان والأخوات والبنين والبنات والأهل والزوجات وذوي الحقوق علينا والقربات والصلاة والتبعات ومشايخنا وخصوصا من لنا بهم اتصال لهم بنا عناية وإلى أرواح كل من أحسن إلينا ومن أحسن إليه أن الله يجمل أحوالهم ويقوم في عونهم ويتقبل منهم ويغفر لوالديهم ووالدينا ولجميع المسلمين ويجمع قلوبنا على التقوى ويحفظنا وإياهم من كل أذى وبلوى مع العافية الدائمة التامة. الفاتحة. الفاتحة. أن الله بركة هذه الحضرة الشريفة وهؤلاء السادة الحجاب أن الله يصلح الإمام والأمة والراعي والرعية ويفرج على المسلمين ويرحمهم برحمة هنية مريئة نافعة ويطرح فيها الخير والبركة ويعجل بها ويصلح السادة العلوية ويصلح الأمة المحمدية ويغفر ذنوبنا ويستر عيوبنا ويسهل مطلوبنا ويحسن أخلاقنا ويوسع من الحلال أرزاقنا ويكفينا شر الأذيات والبليات ويطفي نار الفتن والمحن ما ظهر منها وما بطن ويطيل أعمارنا في طاعته ومحبته ورضاه ويمن علينا بكمال محبته ومحبة نبيه محمد صلى الله عليه وآله وسلم واتباع شريعته والاقتداء به وبسلفنا الصالح أن الله يعطي كل سائل منا ومنكم سؤله ومأمولا على ما يرضي الله ورسوله ويهب لنا كل خير ويعاملنا معاملة أهل الخير ويعم ببركة هذه الحضرة المسلمين أجمعين في مشارق الأرض ومغاربها وأن يتقبله منا ويقبلنا على ما فينا ومن على الجميع بكمال حسن السابقة وحسن الخاتمة عند الموت بخير ورزق وعافية وإلى حضرة النبي سيدنا محمد وآله. الفاتحة.
Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin wassalatu wassalamu ala asyrofil anbiya'i wal mursalin sayyidina Muhammadin wa alihi washabihi ajma'in. Amma ba'd. Alhamdulillah, para hadirin hadirat yang dirahmati Allah, tuan-tuan puan-puan yang dirahmati Allah, para habaib, para asatidzah, para pecinta Allah dan pecinta Rasulullah sallallahu alaihi wasallam. Kita telah menyelesaikan pembacaan zikir hadrah wasaudah dan alhamdulillah di sini juga dihadiri beberapa tamu yang kita dah kenal. Habib Hashim daripada Yaman, yang mana datuk beliau adalah guru daripada guru saya. Datuk beliau itu adalah mufti di Taiz. Dan kemudian sebelah kanan saya juga ada tamu, salah seorang juga daripada Abu Dhabi, daripada Emirat, Habib Ahmad bin Alwi Assegaf. Alhamdulillah dua-duanya datang di sini. InsyaAllah kita akan mendapatkan berkah daripada mereka. Dan selanjutnya kita akan mendengarkan tausiah nasihat daripada Habib Hashim bin Yahya insyaAllah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahirabbil alamin. حمدا كثيرا طيبا مباركا فيه ملء المهاد وملء سبع الشداد حمدا به يرضى كما هو أهله وبه ننال الفوز بالإسعاد. Segala puji bagi Allah Subhanahu wa taala, dan kemudian beliau memulakan ceramah beliau dengan memuji Allah Subhanahu wa taala dengan pujian sepenuh langit, 7 lapis langit dan 7 lapis bumi, sebagaimana biasanya seseorang itu memulakan tausiah atau tazkirahnya. Wassalatu rabbi ala sayyidina Muhammadin al-tahir an-nabiy al-hammad wa ala alihi wa sahbihi wa sallim wa ala man tabi'ahum bi ihsan ila yaumiddin. Dan kemudian beliau juga bersalawat ke atas Rasulullah sallallahu alaihi wasallam beserta para sahabatnya dan keluarganya serta semua yang mengikut Rasulullah sallallahu alaihi wasallam. Amma ba'd, fa inna min tanaffusati zaman fi hadha al-makan an takun mithl hadhihi al-hadarat wa mithl hadhihi al-majalis allati yudhkar fiha Allah subhanahu wa ta'ala fi waqtin kathura fihi al-ghaflah. Dan kemudian termasuk persaingan yang ada dekat dunia sekarang ini, majlis-majlis, tempat-tempat yang disebut namanya Allah Subhanahu wa taala, mengingatkan kita kepada Allah Subhanahu wa taala, sepatutnya lebih sering lagi didatangi dan dilebuat. Qad qala an-nabiy sallallahu alaihi wa ala alihi wa sallam ya'ti zamanun 'ala an-nas yakunu al-qabid fihi 'ala dinihi kal-qabid 'ala al-jamr. Sebab Nabi Muhammad sallallahu alaihi wasallam mengatakan nanti akan tiba suatu saat di akhir zaman, orang yang berpegang teguh terhadap sunnahnya Rasulullah sallallahu alaihi wasallam seakan-akan dia memegang bara api yang panas. Terutama kita sekarang berzikir kepada Allah Subhanahu wa taala di masa yang orang semua lupa dan lalai kepada Allah Subhanahu wa taala. Inna min wadha'ifi hadhihi al-jalasat wa min wadha'ifi hadhihi al-hadarat an tudhakkira al-insan billah wa an tudhakkirahu bis-sabab alladhi khuliqa min ajlihi. Dan kemudian majlis-majlis seperti ini fungsinya, faedahnya adalah dapat mengingatkan kita kepada Allah Subhanahu wa taala dan juga mengingatkan diri kita untuk apa kita diciptakan oleh Allah Subhanahu wa taala. Inna ad-dunya dhillun za'il murtahilun wa innal insan in lam tarhal ad-dunya 'anka fa anta murtahilun 'anha. Maka yang namanya dunia ini adalah seperti naungan yang bayangan yang ada di atas kita. Sekejap sahaja ada dan kemudian sekejap kemudian dia akan hilang. Kalau bukan engkau yang akan meninggalkan dunia, maka pastilah dunia akan meninggalkan engkau. Kama qara'na fil hadra al-maut atin 'an qarib kullun lahu minhu nasib man kana danin aw nasib fa huwa musibah 'amma. Dan kemudian sama seperti yang kita baca di dalam hadrah tadi, bahwasanya kematian itu dekat dan masing-masing ada bahagian daripada kematian tersebut, maka barang siapa yang dia meremehkan atau lupa terhadap kematian, itu adalah musibah yang terkena kepada dia. Fayaman bidunyahu ishtaghal wa gharrahu tulul amal al-maut ya'ti baghtatan wal qabru sunduqul amal. Dan kemudian ingat wahai orang-orang yang busy dengan dunianya sampai lupa kepada semuanya, lupa kepada Allah Subhanahu wa taala, lupa kepada apa dia diciptakan, ketahuilah kematian itu datang tiba-tiba.
وقد ورد في الحديث حاسبوا أنفسكم قبل أن تحاسبوا. Dan kemudian ada riwayat yang mengatakan hitunglah, kiralah atau muhasabahlah diri kalian sebelum kalian yang akan dihisab oleh Allah Subhanahu wa taala. وزنوا أنفسكم قبل أن توزنوا. Dan kemudian timbanglah amalan-amalan kalian selama kalian di dunia sebelum nanti amalan kalian ditimbang oleh Allah. فيا سعد من أشغله عيب نفسه عن عيوب الخلق. Maka beruntunglah dan bertuahlah bagi sesiapa yang dia busy dengan aib diri dia sendiri berbanding aib dengan orang lain. ولم تشغله هذه الدنيا الغرور المكارة عن ذكر الله سبحانه وتعالى. Dan dia orang-orang yang tidak menjadikan dunia ini sebagai tempat menipu mereka, melalaikan mereka kepada Allah Subhanahu wa taala. Inna Allah Subhanahu wa taala منذ خلق هذه الدنيا لم ينظر إليها نظرة رضا. Dan Allah Subhanahu wa taala semenjak Allah ciptakan dunia, Allah tak pernah pandang dunia ini dengan pandangan yang penuh ridha. Wa law kanat ad-dunya tazinu 'inda Allah Subhanahu wa taala janaha ba'udatin ma saqa minha kafir syarbata ma. Maka kalau dunia ini harga dia seperti sayap daripada nyamuk itu di sisi Allah Subhanahu wa taala, pastilah orang-orang kafir dia tak akan dapat mendapatkan minum. Inna Allah Subhanahu wa taala yu'ti dunya liman yuhib wa liman la yuhib. Dan kemudian Allah Subhanahu wa taala akan memberikan dunia kepada siapa yang suka kepada dunia dan kepada siapa yang tak suka kepada dunia. Walakin la yuwaffiqu li ta'atihi illa man aradahu ahabbah. Tetapi Allah Subhanahu wa taala takkan memberikan taufik untuk taat kepada Allah dan beribadah kepada Allah kecuali orang-orang yang Allah cinta kepada dia. Wa qad warada fil hadits ya ibadi istahduni ahdikum. Dan kemudian ada riwayat hadis mengatakan, wahai hamba-hambaku, mintalah petunjuk kepadaku, pasti aku akan berikan petunjuk ke atas kalian. Wal istihda'u talabul hidayah. Dan kemudian yang namanya istihda itu adalah kita meminta kepada Allah untuk Allah memberikan kepada kita hidayah. Allahumma hdina fi man hadait. Seperti contohnya doa Nabi, ya Allah berikanlah kepada kami hidayah sebagaimana orang-orang yang telah Engkau beri hidayah. Wa talabul hidayah yakunu bil lisan. Dan kemudian meminta hidayah itu pertama kali kita ucapkan dengan lisan kita. Wa kadzalika as-sayru fi asbabil hidayah. Dan kemudian kita melakukan segala sesuatu yang menjadikan sabab untuk mendapatkan hidayah. Amsal hudur hadhihi al-majalis. Contohnya seperti hadir di majlis-majlis seperti ini. Allati tudzakiru al-insan billah fi waqtin qad katwat fihi al-ghaflah. Yang dimana di tempat seperti ini kita diingatkan kembali kepada Allah Subhanahu wa taala pada masa orang-orang banyak yang lalai kepada Allah. والدنيا مقسومة من الحق سبحانه وتعالى كل سيأتيه نصيبه وقسمه من الدنيا لأن الله قد تكفل بالأرزاق. Dan kemudian dunia ini Allah Subhanahu wa taala dah bagikan kepada semuanya sesuai dengan kadar bagian masing-masing sebab Allah telah siapkan rezeki-rezeki ini sesuai dengan kadarnya. وقد ورد في الحديث القدسي عن الله سبحانه وتعالى فيما يرويه النبي صلى الله عليه وعلى آله وصحبه وسلم عن ربه يا دنيا اخدمي من خدمني. Dan kemudian ada riwayat daripada hadis qudsi Allah Subhanahu wa taala mengatakan kepada dunia, wahai dunia, engkau berkhidmatlah atau jadilah engkau hamba sahaya kepada siapa yang berkhidmat kepadaku, kepada siapa yang menjadikan dirinya hamba sahaya kepadaku, maksudnya Allah Subhanahu wa taala. Wastakhdimi man khadamaki wa fi riwayat istakhdimihi wa at'ibi. Dan kemudian selanjutnya riwayat tadi mengatakan Allah mengatakan kepada dunia, wahai dunia, jadikanlah hamba sahaya kepada sesiapa yang mencarimu dan buat dia itu penat. وفي حديث قدسي آخر يقول الحق سبحانه وتعالى عبدي رزقت الحوت في البحر ورزقت الطير في جو السماء أفأعيا برغيف خبز أسوقه إليك. Dan kemudian ada riwayat hadis qudsi lagi yang mengatakan, wahai hambaku, aku ini memberikan rezeki makanan kepada ikan paus yang ada di tengah dalamnya lautan. Dan aku juga memberikan rezeki makanan untuk burung yang terbang di atas udara. Macam mana? Adakah aku ini lemah untuk memberikan satu roti sahaja yang dapat engkau makan dan engkau kenyang dalam satu hari? Irda bima qasamtu lak. Sebab itu ridhalah terhadap apa yang telah Allah bagikan kepada kalian. Fa illam tarda bima qasamtu lak. Sebab kalau engkau tak ridha dengan bagian yang telah Allah tentukan ke atas kalian, la usallitanna 'alaika ad-dunya. Maka aku pasti akan membuat dunia itu mengikat kepada kalian.
تجري فيها جري الوحوش في البرية. Kalian akan mengejar dunia tersebut seperti binatang atau haiwan buas itu mengejar mangsanya. ثم لا تنال إلا ما قسمت لك. Dan kalian juga tak akan tetap mendapatkan lebih, sebab kalian hanya akan mendapatkan apa yang telah aku bagikan ke atas kalian. ثم تكون عندي مذموما مدحورا. Dan kemudian engkau di sisiku termasuk orang-orang yang tercela. فالخلاصة أن الدنيا حجاب يحول ما بين الإنسان وما بين الحق سبحانه وتعالى. Sebab itu kesimpulannya dunia ini dapat menjadi penghalang antara seorang hamba dengan Allah Subhanahu wa taala. ويكفي أن حب الدنيا رأس كل خطيئة. Dan cukup bagi kita untuk mengetahui cinta terhadap dunia adalah punca dari segala kesalahan. وسبب كل معصية وانحراف. Dan sabab atau punca daripada segala jenis maksiat dan segala jenis penyelewengan. فالدنيا هي التي تحول بين العبد وبين أن يرقى في مراحل العبودية التي من أجلها خلق الله سبحانه وتعالى هذا الإنسان وكرم بني آدم. Dan kemudian dunia ini dapat menghalangi manusia itu agar dia ingat terhadap atas dasar apa dia diciptakan oleh Allah Subhanahu wa taala, yaitu penghambaan kepada Allah Subhanahu wa taala, dan Allah juga telah muliakan anak cucu Adam yaitu manusia. ولا شك أن الإنسان بما أكرمه الله سبحانه وتعالى من العقل يختلف عن سائر المخلوقات من الحيوانات. Dan tak syak lagi bahwasanya ketika Allah muliakan anak cucu Adam itu dengan adanya akal, itu berbeza dengan makhluk-makhluk lain yang pernah Allah ciptakan. فالحيوانات تأكل وتشرب وتتزاوج. Berbezanya dia, hewan itu juga makan, juga minum dan berkahwin juga. ثم تموت. Kemudian selepas itu meninggal. فهل يكون الإنسان كالحيوان خلق ليأكل وليشرب ويتزاوج ثم يموت فقط؟ Adakah manusia ini juga diciptakan seperti hewan yang kerja dia hanya makan, minum, berkahwin kemudian mati macam itu saja? لا شك أن الإنسان مميز بما أودع الله سبحانه وتعالى فيه من عقل. Maka tak syak lagi bahwasanya Allah itu memuliakan manusia dengan akal yang Allah Subhanahu wa taala berikan ke atas manusia tersebut. العقل الذي خلق في الإنسان هو أكرم وأشرف شيء خلقه الله سبحانه وتعالى قال له أقبل فأقبل. Dan kemudian akal itu adalah sesuatu yang pernah terbaik yang pernah Allah Subhanahu wa taala ciptakan, sebab ketika Allah menciptakan akal, Allah mengatakan datanglah, maka akal itu datang. ولذلك عندما يصف الحق سبحانه وتعالى الكفار المعرضين عن الخير. Sebab itu ketika Allah Subhanahu wa taala mensifati orang-orang kafir dan orang-orang yang jauh berpaling daripada kebaikan, وصفهم كالأنعام بل هم أضل سبيل. Allah mensifatkan mereka itu seperti hewan ternak, bahkan lebih sesat lagi, lebih teruk lagi daripada hewan ternak. لأنهم لم يعرفوا الحكمة من وجودهم. Sebab mereka tak mengenal hikmah atas apa mereka diciptakan dan kenapa mereka ada di dunia. الإنسان مثلا إذا صنع مثلا هذه الأجهزة التي بين أيدينا أمثال التليفون أو أمثال الكمبيوتر التي صنعها إنما صنعها لحكمة وغاية. Sama seperti seorang kita tengok ada orang-orang yang menciptakan handset, ada yang menciptakan komputer. Mereka ciptakan itu semua pasti ada tujuannya, ada hikmah di balik itu semua. وصانعها أدرى بالحكمة والغاية التي من أجلها صنعت. Dan kemudian pencipta komputer dan handset itu lebih tahu apa manfaat, apa hikmah dan apa tujuannya diciptakan benda tersebut. والحق سبحانه وتعالى هو الذي خلقنا وأخرجنا من العدم. Dan Allah Subhanahu wa taala lah yang menciptakan kita dan yang mengadakan kita yang dahulunya kita tak ada. قال الحق سبحانه وتعالى وما خلقت الجن والإنس إلا ليعبدون. Dan Allah Subhanahu wa taala mengatakan di dalam Al-Qur'an, "Taklah aku ciptakan jin dan manusia melainkan hanya untuk menghamba kepadaku, beribadah kepadaku." والعبادة هي وسيلة من وسائل القرب. Dan ibadah adalah perantara atau cara agar kita dekat kepada Allah. والقرب وسيلة من وسائل المعرفة. Dan dekat itu adalah perantara agar kita mengenal Allah. والمعرفة وسيلة من وسائل المحبة. Dan mengenal Allah itu adalah perantara atau cara agar kita mencintai Allah Subhanahu wa taala. والمحبة هي سر الوجود. Dan cinta itu adalah rahasia daripada semua penciptaan yang Allah ciptakan. قال الحق سبحانه وتعالى في الحديث القدسي كنت كنزا مخفيا فأحببت أن أعرف.
Dan kemudian di dalam riwayat diskusi mengatakan Allah Subhanahu wa taala memberikan permisalan kepada kita seakan-akan beliau ini harta karun yang ingin semua orang tahu di situ ada harta karun. المحبة التي من أجلها خلق الله هذا الخلق ليعرفوه هي سر إيجادنا في هذا الكون. Dan kemudian kecintaan yang mana cinta itu adalah rahasia daripada penciptaan Allah Subhanahu wa taala, yang sebab itulah Allah ciptakan kalian agar kalian cinta kepada Allah Subhanahu wa taala. يجب على الإنسان أن يتعرف على الله سبحانه وتعالى. Sebab itu setiap manusia wajib untuk mengenal terlebih dahulu Allah Subhanahu wa taala. يعرفه في الرخاء يعرفك في الشدة. Dan ketika kita mengenal Allah Subhanahu wa taala dalam keadaan kita gembira dan senang, maka pasti Allah Subhanahu wa taala akan mengingat kita dalam keadaan susah. ومن تقرب إلى الله شبرا تقرب الله إليه ذراعا. Dan barang siapa yang mendekat kepada Allah Subhanahu wa taala satu jengkal, maka Allah Subhanahu wa taala akan mendekat kepada dia satu hasta. ومن أتاه يمشي أتاه الله هرولا. Dan barang siapa yang mendekat kepada Allah dengan berjalan, maka Allah Subhanahu wa taala akan mendekat kepada dia dengan sedikit berlari. وفي الحديث ولا يزال عبدي يتقرب إلي بالنوافل بعد أداء الفرائض حتى أحبه. Dan riwayat lagi mengatakan, dan sentiasa hamba-hambaku ini mendekatkan diri kepadaku dengan perkara-perkara yang sunnah selepas dia melaksanakan yang wajib sampai aku cinta kepada dia. فإذا أحببته كنت سمعه الذي يسمع به. Kalau aku udah cinta kepada dia, maka aku yang akan menjadi pendengarannya. وبصره الذي يبصر به. Allah mengatakan akulah yang menjadi pandangannya. حتى ورجله التي يمشي بها. Sampai pada riwayat mengatakan sampai daripada ketika hambaku itu berjalan, aku yang akan menemani perjalanan. وفي الحديث أن أبا طالب دخل على النبي صلى الله عليه وعلى آله وصحبه وسلم في بداية البعثة. وكان النبي صلى الله عليه وسلم قد سأل شيئا من الله سبحانه وتعالى فأتاه ذلك الشيء. Dan kemudian pernah suatu ketika Abu Thalib bertanya kepada Rasulullah SAW di awal Rasulullah SAW diangkat menjadi nabi, dan suatu saat itu pada masa itu pernah Rasulullah minta sesuatu kepada Allah dan Allah kabulkan permintaan tersebut. فقال له يا محمد اللهم صل وسلم وبارك عليه إني أرى ربك يسارع في هواك. Dan kemudian Abu Thalib itu bertanya kepada Rasulullah SAW, wahai Muhammad, aku nampak seakan-akan Allah ini kabulkan apa yang kau nak saja, Allah akan kabulkan terus. فقال له يا عم وأنت لو أطعته لأطاعك. Dan kemudian jawaban Rasulullah SAW kepada pakciknya Abu Thalib, wahai pakcikku, begitu juga kalau engkau taat kepada Allah Subhanahu wa taala, Allah juga akan taat kepada engkau. Maksudnya Allah juga akan bagi apa yang kau nak. أسأل الله سبحانه وتعالى أن يوفقنا لطاعته وأن يجعلنا من أحبته وأن يأخذ بأيدينا ونواصينا إليه أخذ من أحب، وأن يكون لنا حيث ما كنا، وأن يتولانا بولايته الخاصة ويربط حبلنا بحبل حبيبه محمد صلى الله عليه وسلم في كل الشؤون في الظهور والبطون، إنه على ما يشاء قدير وباستجابة الدعوة جدير، والحمد لله رب العالمين. Oke, lepas kita dengar nasihat daripada negeri Yaman, sekarang kita mendengar nasihat daripada negeri Emirat. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah wassalatu wassalamu ala sayyidina Rasulillah wa ala alihi wa sahbihi wa man walah. Segala puji bagi Allah Subhanahu wa taala. Beliau memulakannya dengan memuji Allah Subhanahu wa taala dan bersalawat ke atas Rasulullah sallallahu alaihi wasallam. Sama seperti biasanya, saya biasa tak menerjemahkan mukaddimah. Yaqulu Allah Ta'ala fi muhkam ayatihi fi surah An-Nur. Allah Subhanahu wa taala menyebutkan di dalam surat An-Nur, wa'ada Allahu alladziina aamanu minkum wa 'amilus shalihat. Allah Subhanahu wa taala memberikan janji kepada orang-orang yang beriman, orang-orang yang beriman daripada kalian dan yang mengamalkan perbuatan-perbuatan amal yang saleh, la yastakhlifannahum fil ardh. maka Allah akan menggantikan mereka sebagai khalifah, pemimpin.
وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم. Dan kemudian Allah Subhanahu wa taala akan kokohkan dan teguhkan agama yang Allah ridha kepada mereka. وليبدلنهم من بعد خوفهم أمنا. Dan Allah Subhanahu wa taala akan menggantikan rasa takut mereka dengan rasa keamanan dan keselesaan. إلى آخر الآية. في هذه الآية تبدأ الآية بوعد من الله. Dan kemudian kalau kita cek balik, kita tengok ayat ini dimulakan pertama dengan janjinya Allah Subhanahu wa taala. وهذه الآيات التي تبدأ بوعد من الله فيها آيات مهمة جدا. Dan kemudian setiap ada ayat yang dimulakan dengan janji Allah Subhanahu wa taala, ketahuilah berarti ayat tersebut adalah penting. لأنها مفاتيح كثير من الأشياء. Sebab ketika ada ayat yang dimulakan dengan janji daripada Allah Subhanahu wa taala, itu adalah kunci dari berbagai perkara yang banyak. فهي تبدأ بأن هذا وعد من الله. من الله. Maka ketahuilah pertama kali di ayat ini ada janji. Janji daripada siapa? Janji daripada Allah Subhanahu wa taala. ليس وعد من مسؤول أو من وزير أو من هيئة عالمية. Bukan janji daripada pemimpin kita atau daripada ketua-ketua kita ataupun dari NGO yang lain, tetapi Allah yang memberikan janji. عندما يأتيك وعد من شخصية كبيرة فأنت تطمئن وتفرح. Dan kemudian begitu juga kebiasaan kita. Kalau ada orang hebat yang berjanji kepada kita, kita dah rasa gembira dan selesa. وعندك اطمئنان أنه سيتم ذلك الأمر. Dan kemudian kau punya keyakinan bahwasanya orang tadi pasti akan menunaikan janji tadi. وهذا الوعد جاء من الله خالق السماوات والأرض. Tetapi ketahuilah janji ini adalah datangnya terus daripada Allah Subhanahu wa taala. القهار الذي له أسماء الله الحسنى. Yang maha kuat, yang maha menguasai dan maha memberi, dan nama-nama yang ada disebutkan di dalam Asmaul Husna. وبالتالي نفتح ذهوننا وعقولنا وقلوبنا ماذا سيأتي بعد ذلك. Dan kemudian kita kena buka fikiran kita, buka minda kita, apa yang akan terjadi dengan janjinya Allah Subhanahu wa taala tadi. من بعد كلمة الوعد جاء أمران. Selepas ada ucapan janji di situ, ada dua perintah daripada Allah Subhanahu wa taala. الأمران الذين يجب أن يتوفران لكل من أراد هذا الوعد. Dua perkara itu tadi yang wajib dilaksanakan, dilakukan agar dia mendapatkan penunaian janji daripada Allah Subhanahu wa taala. الذين آمنوا وعملوا الصالحات. Yang pertama adalah orang-orang yang beriman, dan yang kedua adalah orang-orang yang melakukan amal baik. فهذا هو المطلوب مننا إيمان وعمل الصالحات. Itu perintah dan itu yang diperlukan daripada kita. ثم يأتي ماذا سيأتي من قبل الله تعالى. Dan kemudian ketika kita telah melaksanakan apa yang diperintahkan oleh Allah, kita tengok apa yang Allah berikan kepada kita. أولا الاستخلاف في الأرض. Yang pertama kali Allah akan jadikan kita pemimpin di dunia. تمكين في الدين. Dan kemudian yang kedua, Allah akan kokohkan dan teguhkan agamanya. إحلال الأمان والأمن. Dan dengan cara Allah menyebarkan keamanan dan ketenangan. هذه الأشياء الثلاثة هي من الله وليس مننا نحن. Dan itu tiga perkara itu tadi, yaitu kita menjadikan khalifah, kemudian kita mendapatkan ketenangan, dan kemudian kita mendapatkan agama yang teguh, itu daripada Allah Subhanahu wa taala, bukan daripada manusia. أما المطلوب مننا فهو الإيمان وعمل الصالحات. Tetapi kena ingat, untuk merealisasikan tiga tadi, kita diperlukan yang pertama beriman, dan yang kedua melakukan amal yang soleh. أحوال الناس في هذا الزمان دائما يفكرون في الأشياء التي ليس مطلوبة منهم. Dan kemudian manusia ini kebanyakan mereka berpikir segala sesuatu yang tidak diminta oleh Allah Subhanahu wa taala. هو يطلب مننا فقط الإيمان والصالحات، بقية الأشياء هي عليه هو. Yang Allah minta kepada kita adalah beriman dan melakukan amal baik. Yang lain-lainnya adalah urusan dia sendiri di dunia. هو تكفل بأن ينفذها لنا. Dan Allah Subhanahu wa taala yang memberikan garansi bahwasanya Allah akan menunaikan janjinya kalau kalian semua melaksanakan dua permintaan daripada Allah Subhanahu wa taala tadi. بالتالي أكثر الذي يهمنا ويهم أولادنا وأسرنا. Dan kemudian yang lebih menjadikan kita dan family kita berfikir, تحقيق الإيمان في حياتنا. yaitu membuat hakikat iman itu hidup di dalam kehidupan kita sehari-hari. وأن تكون أعمالنا موافقة مع أعمال النبي صلى الله عليه وسلم. Dan kemudian pikiran kita hanya berpikir macam mana perilaku kita dan aktiviti kita itu ikut sesuai cara Nabi Muhammad SAW. فهذه مهمة حقيقية في الحياة. Maka ini sepatutnya adalah tugas yang penting selama kita hidup. على مستوى الفرد وعلى مستوى الأسرة وعلى مستوى المجتمع. Baik itu
amalan atau activity itu secara personal dia sendiri, ataupun secara untuk keluarga saja, ataupun secara masyarakat awam. والموضوع فيه تفاصيل كثيرة وتشعبات كثيرة. Dan kemudian tajuk ini banyak daripada cawangan-cawangan dia dan detail-detail dia. ونكتفي بهذه الفكرة. Maka kita hanya cukupkan dengan satu pemikiran ini tadi. ويمكن لكل واحد عندما يأتي إلى بيته وينظر في تفسير هذه الآية. Dan kemudian adalah ketika kalian balik ke rumah nanti, coba buka ayat ini, baca tafsir ayat daripada ini. Dan kemudian difikirkan baik-baik. وما يشبهها من الآيات التي فيها وعود من الله تعالى. Dan kemudian dia cari lagi di dalam Al-Quran mana ayat-ayat yang ada janji-janjinya pada surah-surah yang lain. وفقنا الله للقيام بهذه الأعمال. Semoga Allah Subhanahu wa taala memberikan kita taufik untuk mencari ayat-ayat tersebut. وأن يثبت لنا إيماننا. Dan semoga Allah Subhanahu wa taala menguatkan iman kita. والعفو. Amin. Alhamdulillah kita dah dengar dua nasihat daripada dua negara. Saya rasa cukup dua negara ya. Soalnya kalau dua kita sebut macam peace kan. Jadi insya Allah Allah Subhanahu wa taala memberikan kita keamanan, ketenangan, kenyamanan, keselesaan dan keberkahan selepas kita membaca zikir hadrah bersaudan ini. Dan kemudian sebagaimana seperti biasanya kita melakukan sholat isya berjamaah di sini. Dan kemudian insya Allah kalau ada rezeki kita ada sedikit hidangan. Dan kalau tak ada rezeki berarti kita dah kenyang batin kita. Kalau dah kenyang batin insya Allah zahirnya pun kenyang. So saya tengok muka-mukanya dah muka-muka kenyang semuanya. Jadi alhamdulillah ya. Wabillahi taufiq wal hidayah. Wassalamualaikum warahmatullahi taala wabarakatuh.